ڏسڻ وارو جج آ اسان ڪونه ڏسنداسين باقي جيڪو حڪم ڪندو. ان ڪيس جون جيڪي شاهديون ٿي ويون آهن اهي ڪافي مرحلا مڪمل ٿي ويا آهن اڄ جيڪا ٻڌڻي هئي ان بابت هي ته فريادي ڌر پاران هڪ درخواست داخل ڪرائي وئي ان ۾ سائين درخواست ڏني ته فلاڻي اخباري نمائندي اخبار ۾ هيء ڳالهه ڪئي آهي ان اخبار ۾ جڏهن ڳالهه ڪيائون ته پوء نو ست سال انهن کان بيان وٺن ها، بيان ڏيارائين ها، آخري ڏينهن تي پنو آڻي ڏين ته سائين فلاڻي تاريخ تي ۽ ان بيان ۾ ڇا لکيل هو؟ ان بيان ۾ ڇا لکيل آهي؟ ڪو اهڙي ڳالهه لکيل اٿس؟ هو پنهنجو هڪڙو سياسي هو ٿو ڏي ته انهي ۾ انهي ۾ مان انهي سان گڏ جيڪي به ماڻهو آهن اهي جيئرا جهان سان گهمندا ڦرندا ٿا وتن جنهن جا نالا کنيائون فلاڻو خان محمد ميراڻي، رئيس ٺارو خان، اهي سڀ خان موجود آهن الله انهن کي حياتي ڏني آهي ڪنهن به اٿي ڪنهن کان وٺي اچي ان کي بيان ڪرائن ها درخواست ڏين ها گهرائن ها ڪا ڳالهه ڪانهي اهو رڳو ننڊ کان پوء اٿي جاڳي ته سائين سڀاڻي مان کي فلاڻو بيان ڪرايو ٽيري جيڏي مهل بيان ڪرڻا ها هنن جو پاسي هن جي جيڪي اسانجي فريادي ڌر جا بيان ٿيڻا ها انهي مهل فريادي ڌر بيان پنهنجا ڪرائين ها نه اها درخواستون ان مهل ڏين ها ان ماڻهن کي گهرائين ها بيان ڪرائين ها نه ڪرائين ها الف هو بي هو جيڪا ڳالهه هئي انهي مهل ڪن ها نه هن مهل جڏهن ڪيس پورو ٿي ويو آهي هاڻي ٻه ڏيهاڙا ڄڻ سيڙائپ انشاء الله تعاليٰ جج صاحب ويٺو آهي پاڻ چڱي طرح سمجهي ٿو سڄي ڳالهه کي.